ጉስጎይታይ ክብርን እግዚአብሔር ይሁን አብ ዘካርያስ ምዕራፍ 4 ቁጥር 6 ተዘሎ ቃል ክን እውጆይና አብ ህይወትና ሃሌሉያ አውንታይ ልሎ አታዓብከረን መንኻ አብ ቅድም ዘሮባቤል ጎልጎል ክትከውንኻ ሃሌሉያ ሲአታዓብከረን ዳብልና ክንጽልይና ናምላኽ ከነሪኦ ዝገብረና ከረን ሃሌሉያ ናብጽዋዓና ናፍጻሜና ከይን ኸይድ ዝገብረና ከረን በኢየሱስ ክርስቶስም ሃሌሉያ በኸእለትን በኃይልን አይኮነን በመንፈስ ይብል እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሃሌሉያ አገልግሎት በመንፈስ ይው ሃሌሉያ ህይወት በመንፈስ ይው ሃሌሉያ ህይወት በመንፈስ እንታልያትና በመንፈስ ንመላለስ ይሎ ሃሌሉያ አታዓብከረን በኢየሱስም ጋዓዝሎ ማንተ ሃሌሉያ ናምላኽ ከሪኦ ድገበርካን ከረን በኢየሱስ ክርስቶስም ጋዓዝ ሃሌሉያ ጋዓዝ ካብ ዝጉባኤ አብሽም ኢየሱስ ጋዓዝ ካብ ቅድመ ዒንትና በኢየሱስም አህራን ከይፈለጡ አግዓዝካዮም ተባይሉ ሃሌሉያ አህራን ከይፈለጡ ይግዓዙ በኢየሱስም አህራን ከይፈለጡ ይግዓዙ በኢየሱስም ሃሌሉያ ኢየሱስ ጎይታዩ ክብርን እግዚአብሔር ይሁን ጎይታ ሰራዊት ነመስግነ ካለና ንቀርበ ካለና በኢየሱስም ሃሌሉያ ካባኻገለ ነገር ክንረክብሎ ማንቲ በኢየሱስ ክርስቶስም መንፈስካ የምህረና ሃሌሉያ ዘሰምህር ጽቡቅ መንፈስ ሀብካዮም ማና ካብ አፎማ የጉደል ካንተ ባይሉሎሞ በኢየሱስ ማሃረና ናይድ ማርዳ አንብሽም ኢየሱስ ንዝሰምዑ ደማርዳ አዮም በኢየሱስም ብጸጋን በመንፈስን ከነገልግል ረዳና በኢየሱስም አሜን ሃሌሉያ ኢየሱስ ጎይታዩ ክብርን እግዚአብሔር ይሁን ነዘዕድል ስለዛሃብኩምና ነመስግን ወመራህተና አብቅድሚ አያታት ካሆንካ ተገልግል ጽቡቅ ሃሌሉያ ክብርና አምላክ ይሁን መሰረትና ጸላልና ስለዝኾንኩም እግዚአብሔር ይባርኩም ምስ ብዙሕ ፍልጠትኩም ምስ ብዙሕ ተሞክሮኹም ኮፊልኩም ድማ ክትመሃሮ ኸባታትና ሂሚሊቲ ስለዘርአኹምና ኣምላኽ ባርኽኩም ኣሜን ለንቀነ ኣብ ኬሲቢኣይ ዝበሃል ሬድዮ ኣሎ ኣብ ኡበር ሊፍት እንዳሰራሕኩ ንዕኤ ድሰምዕ ንዕኤ ድኸፍተሎም ነቶም ዓማዊል እንታይ ኢሉ ቶኒ ኢቫንስ ዝበሃል ሰባኸይ ብጣዕሚ ዘገረመትኒ ክርስቲያናት ሲ ከም ፕላኔታት ኢና ንምሰል ኢሉ ማለት እዩ ሕጂ ሜርኩሪ ትበሃል ፕላኔት ናብ ፀሓይ ዝቐረበት እንዲያ ኣዝያ ፋየር ዘለዋ ፕላኔት እያ ኣዝያ ዝበረሀትን ዝደመቐትን ፕላኔት እያ ፕሉቶ ትበሃል ፕላኔት ካ ዝረሓቐት እያ ሰኻ ዝፀልመተትን ብዙሕ ብርሃን ደይብላን ብዙሕ ሙቐት ዘይብላን እያ ኢሉ ማለት እዩ ሕጂ እንታይ ኢሉ ተዛሪቡ ኣዋር ፕሮክሲሚቲ ኣፌክትስ ኣዋር ኮኔክቲቪቲ ሃሌሉያ ማዕረኽ እንደይ ናብቲ ፀሓይ ቀሪብካ ኣለኻስ እሱ እዩ ፋየር ዝገብረካ ሃሌሉያ ሕጂ ድማ ማዕረኽ እንደይ ናብ የሱስ ጠቢቕና ኣለና ንስኡ ነቲ ህይወትና ደነቃቕሖ ማለት እዩ ሃሌሉያ የሱስ ጎይታ እዩ ስለዚ ኩሉ ግዜ ናብቲ ፀሓይ ካብ ፀሓይ ድማ 7 ዕጥፊ ዘብርህ የሱስ ናብኡ ምጥባቕ ይኹነልና ሃሌሉያ ኣይ ኒድ ቱ ቢ አ ሜርኩሪ ክርስቲያን ክንብል ኣለና ሃሌሉያ ፕሉቶ ክርስቲያን ክንከውን ኣይድልየና ፕሉቶ ርሕቕቲ እያ ዘላ ካብ ፀሓይ እታ ሜርኩሪ ግን ፋየር እያ ኩሉ ግዜ ሃሌሉያ ሜርኩሪ ክርስቲያን በልዎ ኣብ ጉንለኹም ዘሎ ኣሪ አ ሜርኩሪ ክርስቲያን በልዎ ሃሌሉያ ኢየሱስ ጎይታ እዩ ክብርና ኣምላኽ ይኹን ኩሉ ግዜ ኣገልግሎት ብቑዓት ስለ ዝኾንና ደይኮንና ነገልግል እንታይ ኢሉ ሓደ ሰብ ጋድ ነቨር ኮልስ ዘ ኳሊፋይድ ባት ኳሊፋይድ ዘ ኮልድ ሃሌሉያ ኣምላኽ ብቑዓ ኣይኮነ ንፅውዕ ነቲ ፅውዕ ግን የብቅዖ እዩ ሃሌሉያ ጳውሎስ ዋላ እንታይ ኢሉ ኣሎ እግዚኣብሔር ይመስገን ንኣገልግሎቱ እሙን ክኸውን ዘብቅዓኒ ሃሌሉያ በቂዐ ይኮንኩን ኣብቂዐኒ እዩ ሃሌሉያ ክብርና ኣምላኽ ይኹን የብቅዓና ዶ ኢየሱስ ጎይታ እዩ ሃሌሉያ ክብርና ኣምላኽ ይኹን ሓንሳብ ሓንሳብ ከምዚ መግቢ ኣብ ፅሒልካ ዝለኣኽካዮን እሸይ ቆልዓ ነቲ ኣዝዩ ዘሸገረካ ጎልያት ንሱ ክዝርረልካ ክእል እዩ ሃሌሉያ ስለዚ ነቲ ሓድሽ ወለዶ ኣሚንኩም መሃብኩም ኣምላኽ ባረኽኩም 50% ተዓዊትካ ኣለኻ ማለት እዩ ነቲ ሓድሽ ወለዶ ተሂብካዮ ንስኻ ውጋ ኣይትኽእልኒ ኣበይኻ እንድሕሪ ኢልካዮ ግን ነቲ ጎልያት ዘይክዝርሮ ክእል እዩ ማለት እዩ ስለዚ ባርያኻ ኣንበሳ ንድብን ቀቲሉ ኢልዎ ሃሌሉያ ነዚ ድማ ከም ሓደ ኸባታቶም ክገብሩ ኢልዎ ማለት እዩ ክብርና ኣምላኽ ይኹን ሎማዓንቲ በኢየሱስ ክርስቶስም ጎልያድ ዝኾነና ክንዝርሮ ኢና ኣሜን ኢየሱስ ጎይታ እዩ ክብርና ኣምላኽ ይኹን ኣብ ዮሃንስ 12:21 ፊልጶስ ዝበሃል ሰብኣይ መእተው እየ ኣፒታይዘር እዩ ዝገብረልኩም ዘለኹ ናብቲ ሓሳብ እየ ከኣቲ እየ ዳሕረ ፊልጶስ መፅኡ ሲ እቶም ጀንታይልስ ምስ መፁ እንታይ ኢልዎሞ ንጎይታ ክንሪኦ ንደሊ ኣለና ኢሎዎ ማለት እዩ ንፊልጶስ እንታይ እያ ትብል ብእንግሊሽ ሰር ዊ ውድ ላይክ ቱ ስዊ ጂሰስ ኢሎዎ ማለት እዩ ሕጂ ኣብ ሓደ ቸርች ሲ እንታይ ትብል ሰሚዐ
after mendraxi abzi atsihifo man'a sir we would like to see jesus ilomo malati ajit sawakha khmets kholo na'ay zembaba ni yesus ar'enna malati kebrena amlakh yakhun nerisa khay ter'enna ni yesus ar'enna malati hallelujah abzi nwets ni yesus kener yihunelna hallelujah yesus goita yesus yigalets be yesus yesus yisaba hallelujah ra'sa ma'azna nisakhatkum demo abu tamalikum allahum ilanna hallelujah kebrena amlakh yakhun نايلو ما انتار استي علم زبل كبرنا املاح اذا علم تبل ار استي نرئسي بزوح غزي مرميره مرميره فوس مسرخوف كلا وزي ان كل سبت خونه يله بفلاي كان منسيات مالتي لو ما انت ناي منسيات اغلغلوت مش مزمور املاح باركه صبون يرو كواير كل نجر علم زخونه سب نا املاح يفكروي شيطان كا صلوي ولا علماوي ولا اماني مالتي حيل سلدس اني علماوي زغونه سب ناملخ تفكرو دو تلكا ويفكرو نسيطان كتصلو دو وي صلو حجي انتي رايد حزنا مو الى حسيبه مالتي انا ناملخ يفكرو نسيطان كا يصلوي مو انتي رايد حزن زلو الى حسيبه مالتي شو ما صحف قدوس انتي لتزاري بلو فقرنا عالم سي صلن املخ مخانو دو ايتفلطوني هم يلو مالتي حجي فقري نسيطان ايكونني لو سيطان داخل من غيرك تصلو سيطان صفار قران قال غيرهم سلا سالوا لنا حساب كتفكروا يتخيلني نمن دخا كتفكر تخيل نسيطان عالم فقرنا عالم صلنا املاخ يلنا له مالتي سلازي نا املاخ مور كتفكرون عالم كصل الله كما مالتي سلازي ذا عالم انت هيا الى حسيبه مالتي ذا عالم زي اخت الا لوا مجمرتا كوش انا اخت الا لوا كبيت املاخ كت الا لوا مالتي شعينا نا املاخ نقرب كبرنا املاخ يقول سلازي ذا عالم تبهال كرئكم يا مالتي عالم تغحيط اغتوص يا لو ما انت امين هاليلويا عالم اما صحف قدس ثلاث عالمات غليصلنا لو مالتي اجي تقس اندهابكم خيري خبرنا املاخ يهون قدامي تاع عالم كالاي بيتروس معرف كلته ثلاث كسب شعات تخنا نببينا مالتي خبرني يسوع يهون كالاي بيتروس ثلاث كالاي بيتروس كلته خب ثلاثه نتا قدامي تعلم كابزين حفا نفتاني حطان علم ماي اهيم سورده خا ننوح سباخ صدقي سامناي رئسو حلو انتي لنالو نتا قدامي تعلم كابزين حفا نتاني حطان علم نتا قدامي تعلم تايلوالو ني حطان علم ذا انشنت وورلد يلوالو اب انجلش كا نتا قدامي تعلم نايمت عالم يلوا ني حطان علم تقصد ديسبلاي دا غبر كالي تكيدها قدامي تعلم الله ني حطان عالميا تاني حطان عالم انت يا خوينا بماي اهي تسطيما طفي ايلنا مالتي كبرنا املاح يكون نوح 120 عمد صدق سبي خلانا تاني حطان عالم بزحات سبات ندحر يخمو ما بزعد وانجيل تمسكركم لو واملاحسي كمي غيرون سبات دطفو كمي غيرون حصانات كمي غيرو وق اخون دبل ارجومنت يم زقرب لكم مالتي املاح كن قدم مدفون عالم سي 120 عمت لمينواي سو اي نغرو منهم وي كان نسو اب حسابات سبات ايقمتني 120 عمت كن نوح صدق سبي خلومي تزغرم نغر 120 عمت سبي خسي شدش سبات راي غويتا تقبيلو انت يزر اينا مسلكم وحدات سبات ولا يقبلوا صدق تسبخ كم زلكا مالتيو معرف شدش زفطرت نوح ابتم ولدتاتو انت زي بلو صادق سو اي نبره يلو كبرنا املاح يكون صادق سو اي نمدري بجواي هاليلويا نمدري زي بجوا دكتور ايكونن انجينير ايكونن صادق سو ايو هاليلويا نو نعلم بصدقو كوننا يلنا لو مالتي كبرنا املاح يكون سلازي نو بزعباتي زي ترى اي طفات بامنات مسرائي نسوم بيتسبون زدحنولا مركب بامنات አዳለወ በዝድማን ዓለም ኮነን አይሉ ነታኒ ሐጣን ዓለም ሐደ ሰብጥራይ ኮኒ ነው ማለት ንስድማን ነው ክብረና አምላክ ይሁን ሰለስ ዓለም ትብል ቃል አባይብል ሰለሰ ግዜ በሰለሰ መንገድ ተጠቅሳላ ማለት ታ መጀመርታ ወይ ካ ኢንተርቼንጀብሊ ማለት ምድሪ ታርዝ ማለት ምድሪ አብ ሂብሪው አዳማ ዝብል ቃል ተጠቅሙ ዘሎ ማለት አዳማ ካ አዳም ካ ባይ መጽዩ حمد مالتي ويكا ارز مالتي حمد يخمون اب حمد كتملس يخيلونا قدامش
كاب حمد مدر سلتة جبرة مالتي عدامة زبل قال إستا أرزة أملاخ مش مدري شجرة يقولون مستا بلانيت شجرة يقولون بمنتين أنا فلت لأن أنا حاسبوني رزسي ماي أهي نمدري مس أقول بواسي قال مدري كونت بقيلة تازا فترة معرف حدا تفترة مدري أبكرن أرارات مش عارفة تمركب تأرارات سكال أي كونت مش من دا يشجرون يروم مستهم حتى أنا أبغى أزنوبرو مالتي نعومي تفيقو نتا أرزة يكون أنا تفيقو مدرقنا بدك بسنك دك سوات نتا يكوينا تبلا شا مالتي بسنك خاص مدرن تخت كون يلوم شوخون تخوربان كتب كل الكيلوم مالتي كبرنا أملاه يكون سلازي تا قداميتي مدري تا أداما تبل مالتي تا أرز مالتي تا خالي تا تا عالمي زنقركم زلوخو مالتي تا خالي تا اكوب هزبخا عالم بلوي aggregation مالتي multitude مالتي مخنياتو لسان حويئة عالم عمزة إلنا لو مش أبي أقوب لسان حويئة عالم عمزة أنتي مالتي مثلكم بزح عمزة مالتي عالم يكونتن عالم عالم نعملت بزح حزب تتأكيد أنتي نبل سب نيرو ده بزح تيلوم خاص عالم نيرو أديكم يا تبل ده حني سب نيرو ده عالم تلك حج أنتي مالتي بزح مالتي حج أكو ولا نيسوس أنتي لوم ولا وتم ليك أخانات بعلم ودد حري خيدا له حنتي تسلطنيهم يلومهم تي مالتي كل سب دد حري خيدا له مالتي سلزي تخلعك أكو بنا هزبخة عالم ببهالي مالتي اتصال سيلوم من الزارة بالله خاء اتأب تعلم أب غريخ كوسموس يلوازر له مالتي تا كوسموس تبلك قال أنتي تملك تمثلكم order governance human behavior يلوالو governmental influence ويك أبو تقرني خا سرعات أكايدا مئتها موتة نايدك سبات نتاي كوسموس مالتي سيستم نايز عالم زيا كوسموس بحال مالتي سلازي أملاخ مست كوسموس مست أكايدا نايز عالم زيا أيو شجرو ويك تتسلقو مالتي نعا أيخ أفكيرو مالتي نابنات أملاخ ساكن دزن عالم أفكار أقبل كلوس نقوبو نروبا قلا يكون نافكيرو نتوم أب أزل لو سباتي أفكيرو مالتي كبرنا أملاخ يكون سلاز قدامي تعلم نايم انت عالمي لكم نحات آن عالم انتاي كوين آنسا بماي آهي تساتي ما تفأتي لنا لو مالتي خلاي بيتروس كلتا سلاستي لنا لنا تخالي تعلم كا إذا حج زل عالم كا بلا إن ترمس أوف تايم يزر إيكم زلوخ نحات آن عالم كيدا لا إذا زلنا يا مدرخ إيلو لو مالتي زي أخا من تاين رخبا ماتيوس عصر تغلتا سلاسان كلتا ننبب كبرنا أملاخ يكون دينن يلكم نعم صحف كلسكم الحرام بيب تأميتكم تعينكم قرب تيك فوكس الليو عفيركم من اللهم أفت مزمور سما بيلنا دينا نزمركم دحانيكم هجيكن فتيتكم اللهم قلاتك يسوس قوي داي متان فوكسي لني كسبخ حانت على الكعل لكم أفتنا غريخ أفتنا هيبريو قال دبلو كلت عرخني يروم وانا حادث هالسيوم حجي سقا غريخن هيبريون ايتا مهارن حجي كفت على الوصا اخون مالتي دندينو مو بخمو افتناي غريخ كم دي زبل افتناي هيبريو كم دي زبل سباستر اساق باي زوي قرب تي تزراري بنيري اوت اوف كونتكست كيسبغيله لو ما انت جيشو سلا زلو دحان ابينكم رغبوكم يا حجي هاليلويا حجي زودي سقا يفلطني غريخن هيبريون مالتي مالس نتقال املاح كن فلطي كم زخماي مالتي املاح بارخ غريخن هيبريون تماوي تيم زين زين قالات حجز خا انتي لوم نا املاح تغزو ون شيطان غنا تصاررو ايزبل سوخا خا بختكم كهدمي لوم افتني عرب كغرت ايزبلوم افتني طليان كهرب ايزبلوم يلو يسوس غويتاي سلازو على عرب ولا طليان غير حلفكم اي تحفر ندراي هاليلويا ماتيوس 10 تغلت 30 كلتن أقول له خم بقول لكم مثلاً كن دقلت في نخن كيد ما أنت من قصة أملاخي له حوي حفتي أدا أبو خلو زحدة جذبلة إيشي رح نزي أنا ببان نت أبو دسب قال زرا وذبلة حد قال له نت أم من فسك له قال زبلة جنا أبز علم زيا خونة أبتات مات خونة أي حد قال لهني أبلكم على خو إله مالتي أنت يلنا نيرنا عن توي هذا حلفت علم تحجز العلم كا نعم نسيت أنت يتوهيل له أملاخ ز علم زيا مش أملاخ ذا عالم زي أينبر أملاخ تتمتع عالم تي أيكونا أبقى سلطاني يقولون أبقى أنا فقط علي حوي يقدر بها مالتي سلذي نحات آن عالم حليفة present world كأيلوان له مالتي ذا حجز العالم
أبكالخ أنت هيلنا له من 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 أنت من قست أملاخ يلوسي أبو أدى حاو كله زي حدقة أبز حج زي العالم ميت كعبت أفتات متسكة نيز العالم هو زي ركبي اللي نيل نام عليه كبرنا أملاخ يهون يسوس قوي تاي سلزي نحط آن عالم حج زي العالم رينا اللي نام عليه إذا حج زي العالم أنت عينت كاركتر اللي هو مثلكم أزي حد سير زمن تاريخه له كلايكا أزي حلا فيده كبرنا أملاخ يهون كم داست أنت العالم ننهي زال عالم حوي نفرد تدالو زال عالم يوم عالتي سلازي ناب أملاخ ندا تبقنا مسقويتا إنجوين دا قبرنا ننبر حيلتات عالم كله كم زد قلال عالم حل في لنا له يسوس قويتا هاليلويا كدامي كورنتوس شوعات إسران شعات كساب سالسا حدا كنا نببينا دما يكونون تشوعات إسران شعاتن أحواتي إذا جنا أنا جرى اللهو إت زمن حد سيري توم أنا سزلوا أم دحرز كم زي بالله مخنو توم زبخيو كم زي بخيو توم زحجوسو كم زي حجوسو توم زعدقو كم زي يتري يخنو نحاز شعو نبرت زعلم زيا حلافي يمو توم بزعلم زيا زتكمو كم زي تتقمو يخنو أنا جنا بزي حالي أخت كونو يزفتو. تزي تمر عو كم يجير نجويتا خمسة حجوسو بناي جويتا يزو حلي. تتمر عو جنا سويتو كم يكم زح جوسا بناي زعلم زي أيز حلي. إلو مالتي. سلزن تايل نالو. أزي حد كير زمانيو. سلز بحاليوت نايز علم زي أكيد تتلفو كيد تتحازو لنا مالتي. مخناتو أزي حلافي سلز خونة. كبرنا أملاخ يغون. أنا نعلم تساقيلا نسانا عاي تساقيلا. تساقيلا عيد مقوني نعلالا أفايا يكفتني نخبرا نخبرا نزا كم داس اتقنتت لو مزلات صباح زي فلتت تدالو زلاك تندد بحوي أفايا يكفتنا تخبري يترفني إلو هاليلويا كبرنا أملاك يقول كم داس كتقنتت كم على وقت تقلل هذا العالم زي أمالتي هاليلويا سلازي نحن أنا عالم تسقيلنا عالم دمان أنا تسقيلة هاليلويا تصل سيت عالم دم خريكمي تصل سيت عالم كا تأتمت صدق تنبرع عالمي لو الله مالتي إبراهيم كل تحمش خن رينا زي أخا هاليلويا إبراهيم كل تحمش نتاب زعبا إن الزار بلا تمتص عالم يلوادو نتاب زعبا أن الزار بزلنا تمتص عالم سي أبتحت مال أختي أيقزان قناخ حدا سكا أب حدا سفرا مسكير لهم سب نسخة تذكروا انتايو ويس ود سب نسخة تقاليو انتايو كم مال أختي قربان أسكايو أخلي الكبرين قرمان كلل كايو أب قبر أداو كشم كايو اندا بالخير مالتي بحج تمتص صدق استنبرا عالم الله أب أن نبعاتي اللن أب أحزني اللن هاليلويا كبرنا أملاخ يقول زوم لاكريمال جلاندس بحالو نبعات زفلفلو جلاندس يوم أكلاتنا مالتي نساتهم سرحهم تتأكبل يوم شو أيك تنبعني هاليلويا يسوس قويتاي مخنياتو نايز زمن زي سقايل مكران مسي أواتاتنا خقلت زمت زولو كبري أيك معرارين إلو هاليلويا يسوس قويتاي ممهر نزوم دكو حيزوهم كأدخل لخو لقزي أبزي أملخو خمرح كل لخو زهات أقصزي أتوهابن خو لقزي مالتي يسوس قويتاي ذات أقصق بك يا ممهر سقعيز الزمن ذي أزيو حد سيريو أزيو حلافيو نتا أبخاك قلت زمت زلو كبري فتسيمو أي معراريوني هاليلويا كتحقو سن بوحكب لكاني بقويتا هاليلويا يسوس قويتاي مخنياتو زعالم ذي أزي حد سيريو اسكا أبقون نخم زلو زعالم ذي أزي حد سيريو أجوها بلو اسكي ود بلو هاليلويا يسوس قويتاي كبرنا أملاخ يقول لوكاس عسرا كنت أرسل سان حموشن زي أخا لوكاس عسرا سال سان حموشن كان نببينا
يسوس كأبلوم سالس نار وعاتن كجمر لكم يا يسوس كأبلوم دك إذا عالم زيا يأتون يتأتون يوم أتوم نت عالم تيان نتنسى موتات نمركب زباق عجنا ولود تنسى بمخانم ولود أملاخيهم كمل أخت سلزخانون دحرزي كموتو أي كألومني أي أتون أي تأتون يوم موتات كم تنسى عجنا موسى أبو أشخ قدقات نجزابير أملاخ أبراهام أملاخ إسحاق أملاخ يعقوب بمبالو أرأي لنا أفتت مس علم نحنا خمنينا خنكون كمل أخت أملاخ كبرنا أملاخ يكون أو تشنك أتيلن أو حزن يلن أو مكر يلن بقسمة عين خن لوتنا بخناف دم خن الله علينا هاليلويا زي تصفانا يسوع قويتاي كبرنا أملاخ يكون سلازي أماني بزعب علم كفلت أزلوا نجارات كبلي مالتي ما يتتم صلي أملاخ واركم قدما يوحنس 4:4 قالنا تطات كريكم 4:5 زخونا اماني بزعب عالم كفلتو زغبو انتينا خنفلت زلنا مو نزع عالم زياس بخمينا خنسعرا زلنا اخريكم مالتي قدما يوحنس 4:4 باي زوي قدما يوحنس بطعم بزعب عالم تزاري بولو دقيمنا ابغزانا تنبيبناو تويل بي نايس قدما يوحنس 4:4 أتوم دك إيه نسخاتكم كاب أملاخيكم كابتي أو عالم زلوس إتي أبا خاتكم زلو زعب سلزخونة نسخاتكم سعركم وم اللهم هاليلويا أتوم دك إيه نسخاتكم كم منيهم كاب أملاخيكم كابتي أو عالم زلوقة نسخاتكم زلو يبلد هجا كابتي أو عالم زلو كله كابتي أو عالم زلو حقوس كابتي أو عالم زلو حبتي كابتي أو عالم زلو سلام كابتا أب علم زلو علم تمك حلو نجر مساخ زلو يبلز هاليلويا مساخ زلو يبلز سلزن إحنا نعلم كنك الآن لا يكون عندك بأن علم يبقى أنا هتكن زلوا أباتاتنا زلو سلام سلام يبقىكم الله خوتناتكم سلام كم تني علم ما يكون عني لنا هاليلويا يسوع قوي تاي سلزي أقول لهم زلو نسخ كاب أملاخي خابلو هاليلويا كابتا أب علم زلو بلو أبا خازلو يبلز مساخ زلو يبلز أو استخات السكيم كهذا الله خير بلز هاليلويا يسوس قوي تايو نساتهم كاب عالمهم نحنا جنا كاب أملاخينا هاليلويا مسانا زلوا حقوس مسانا زلوا عرفتي بلز أنت هاي لولا أبكر مراسي سنكل كل زبلت أدقسي كم تتزرق عين ماين ملو ليشو كم تتسبب إعلاني لولا أبكر مراسي سنكل كل كبل يقولون صادق هاليلويا رسين عخ كان ألك هذا اللومبر سخن رسيك كان ألو فقال أملاخ هيك وأنا مالتي أملاخ بارخ قال أيت لما بدعوا علم كم فلت أذل لنا يوحنس عسر تحمش عسر شو مونته يوحنس عسر تحمش عسر شو مونته يقلت فوق ما اللغة ده هني ماشي عالم من تسألاتكم نعيك أرميكم كم تسألاتني أسر شمون تيلمش عالم من تسألاتكم نعيك أرميكم كم تسألاتني فلاتو كاب عالم من تتخونس عالم نتناتا زخونة تفتوى أمو فتوتكم نيرا أنا دعي كاب عالم زحريخكم منبر كاب عالم يكونكم من سلاز عالم تسألاتكم نتباري خاب قويتو عبني لازنقركم كال ذكر ويلو عالم من تسألاتكم يتقرمو مغنياتو قدميهم نعيت سالئات اني ايلو عالم زي تسال اكا عند حركوينا عالماوي اخ مستيرك نغرك عادي عالم دحري تسال اكا لا عالماو خونك لا خمالتي عالم قدني حتسال اكا مغنياتو عالم نغويتا كو دا يفقرتو نغويتا كو دا يتقبلتو نعخا حتقبله كاي تخلي مالتي سلازي مس عالم تسما معك حتكيد فقاد املاخ يكونن مالتي نحنا كاب املاخينا ايلنا لا لنا مالتي سلازي بيتسبكم تسالوهم احواتكم تنسالوهم كان ميخوم نيسوس كوم جيروم وني روميم سلازي باهي خبل الناس قبوه مالتي عسبنا بزوح سلازي خور مالتي كبرنا أملا سال سينات بدما كداماي قرنطوس كلتا شدوشتا إذا خام بزعبا زي حجزو له هلو كونتات أتحاي زخزارة بي مجمرا يقدو خوينو بزيا چرچ ربشاكم ألو
ማያም ጾለይ ሐዙለይ በለው አፍጎንኹም ዘሎ አፍጎንኹም ዘሎ ትብል ካዕልለኩም ሓንቲ ደሓን አፍጎንኹም ዘሎ ዝኾነ ጥቕሳሃብዎ ኢልዎምሲ ሓደ ጎራሕ መንእሰይ ነይሩ ርኢተ በለ ኣብቲ ቸርች ድፈት ዋጓል ነይራስ ርእያ ኣቢልዋ ሰብኣይ በይኑ ኸውን ፅቡቕ ኣይኮነን ኢሉ ሕጂ ንስኻ ቁርብተይ ነይርዋ ስኻ ትደልዮ ሓታ ስፅብዮ ነይራ መስለኒ ንዑ ትበቅዕ ደጋፊት ንግበረሉ በለ ኢላቱ ሃሌሉያ የሱስ ጎይታ እዩ ነዛ ቴንሽን ከምዚኣ ገይረ ተዘያጥፊ እያ ቀዳማይ ቆሮንጦስ 2:6 ንኺድ ሃሌሉያ ክብርን ኣምላኽ ቤት ኣምላኽ ቤት ሓጎስ ቤት ሰሓቕ እዩ ኣሜን ሃሌሉያ ሃሌሉያ ቀዳማይ ቆሮንጦስ 2:6 እምበኣርሲ ኣብ ማእከልቶም እኹላት ጥበብ ንዛረብ ኢና እቲ ኣምላኽ ቅድሚ ዘመናት ንኽብረትና ዘዳለዎ እቲ ናይ ኣምላኽ ሕቡእ ምስጢር ጥበብ ኢና ንዛረብ ዘሎና እምበር ጥበብ ዝዓለም እዚኣ ወይስ ናይቶም ዝሓልፉ ገዛእቲ ዝዓለም እዚኣ ኣይንዛረብን ኢና ካብ ገዛእቲ ዝዓለም እዚኣ ሓደ እኳ ነዚ ጥበብ እዚ ኣይፈለጦን እንተ ዝፈልጥዎስ ንጎይታ ክብሪ ኣይምሰቐልዎን ነይሮም ሃሌሉያ ኣማ ንክፈልጦ ዘለዎ ጥበብ ናይ ዝዓለም እዚኣ ወይ ናይዞም ግዛእቲ ዝዓለም እዚኣ ኣይንዛረብን ኢና ብጣዕሚ ሰብኾም እተወሲድሉ ሕጂ ሓቂዶ ብፖለቲካ ብጣዕሚ በቃ ኣገልጋሎት ትብሎ ስም የሱስ ሓዲጉ ደጋጊሙ ገዛእቲ ዝዓለም እዚኣ ማለት እዩ ገዛእቲ ዝዓለም እዚኣ ፍተውዎም ፅላእዮም ክሓልፉ እዮም የሱስ ጎይታ እዩ ካብ ገዛእቲ ዝዓለም እዚኣ ኣብዛ ምድሪ ደው ዝብል የለን ጥበብ ኣምላኽ ተዛረብ ሃሌሉያ ጥበብ ኣምላኽ ፈውስ የምፅ እዩ ኣሜን ጥበብ ኣምላኽ ሓጎስ የምፅ እዩ ንምድሪ ፈውስ የምፅ እዩ ሃሌሉያ ስለዚ ናይቶም ዝሓልፉ ገዛእቲ ዝዓለም እዚኣ ጥበብ ደጋጊምካ ይትዛረብ ክብርና ኣምላኽ ይኹን ካብ ገዛእቲ ዝዓለም እዚኣ ኮነቲ ጎይታ ክብሪ ኣይፈለጥዎን ተዝፈልጥዎ ኣይምሰቐልዎን ነይሮም ኢልና ኣሎ ሃሌሉያ ናይቲ ዘይሓልፍ ንጉስ ነገስታት ጥበብ ኢና ንዛረብ ሃሌሉያ የሱስ ጎይታ እዩ ስፔሻሊ በቲ ናይ ጎይታ ፕላትፎርም ጌርካ ናይ ዝዓለም እዚኣ ገዛእቲ ክሓልፉ ስለ ዝኾኖም ብዛዕቦም ኣይትዛረብ ኣብናትካ ሚድያ ኣብናትካ ግበሮ ብስም ኣምላኽ ግን ክኾኑ የብሉን ኣሜን እዚ ብጣዕሚ ፍልልያ ቤት ኣምላኽ የምፅእ ስለ ዘሎ እግረ መገደ ናይቲ ንጉስ ነገስታት ናይቲ ዘይሓልፍ ጎይታ ናቱ ጥበብ ኢና ንዛረብ ሃሌሉያ ራብዓይ ፖይንት ድማ ከመይ ጌርና ንዓለም ንስዕራ ክርእኩም እየ ቀዳማይ ዮሃንስ 5:4 ሃሌሉያ ቀዳማይ ዮሃንስ ከም ዝበልኩኹም ደጋጊሙ ከመይ ጌርና ንዓለም ንስዕራ ንኹንና ተዛሪብና ኣሎ 5:4 ቀዳማይ ዮሃንስ ካብ ኣምላኽ ተወልደ ዘበለ ኩሉ ንዓለም ይስዕራ ሃሌሉያ እታ ንዓለም እንስዕረላ ስዕረት ከዓ ንሳ እምነትና እያ ንዓለም ዝስዕራ ኸ እቲ ንየሱስ ንሱ ወዲ ኣምላኽ ምዃኑ ዝኣምኖ እንተዘይኮይኑስ መን እዩ ሃሌሉያ ክብርና ኣምላኽ ይኹን ንዓለም ብምንታይ ኢና ንስዕራ ብእምነት ሃሌሉያ ዓለም እንታይ እያ ትብለካ ምርኣይ ምእማን እያ ትብለካ ኣርእየኒ ፋይናንስካ ርእየኒ ኣካውንትካ ኣርእየኒ ጥዕናኻ ርእየኒ ንስኻ ከዓ እንታይ ትብላ ምእማን እዩ ምርኣይ ሃሌሉያ ከይረአኹ እየ ዝኣመን ክብርና ኣምላኽ ኣመንኩ ስለዚ ተዛረብኩ ኢሉ ኣልኣምላኽ ንሕና ድማ ንኣምን ስለዚ ንዛረባ ኣለና ኢሉ ማለት እዩ ረአኹ ተዛረብኩ ድዩ ድብል ኣይኮነን ምክንያቱ ዓለም ኩሉ ግዜ እያ ተርእካ ንስኻ ድኣመን ኮንካ ኢኻ ረአዮ ዶ ባካ ኣካውንትካ ክረዲት ካርዳኻ ኮበልፅ ካብ ዴቢት ካርዳ ትብለካ የሱስ ጎይታ ኣነ ግን ብየሱስ ክርስቶስ በረኸት ኣብርሃም ክወርስ ተፀውዐ እየ ትብላ ስኻኻ ሃሌሉያ የሱስ ጎይታ እዩ ኣንተ ወይ እንታይ ኢለኩም ነይረ ኖህ ብፅድቂ ብምንባሩ ንዓለም ኮነና ሃሌሉያ ኣብ ካልእ ካ እንታይ ኢልና ኣሎ ምስ ዓለም መታን ከይንኮነንሲ ብኣምላኽ ሕጂ ንቕፃዕ ኣለና ኢሉ ማለት እዩ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ዓለም ክትኮነነና ፍቓድ ኣምላኽ ኣይኮነን ኣርእየኒ እንዳበለት ማለት እዩ የሱስ ጎይታ እዩ የሱስ ሰላምና እዩ ኣሜን እታ ናይ መጨረሻ ነጥበይ ድማ ዮሃንስ 3:16 ቁፅሪ 5 እያ ማለት እዩ ኣምላኽ ንዓለም ኣፍቀረ ሃሌሉያ ከመይ ጌርና ኣፍና ንወንጌል ከም ዝኽፈት እዩ መጨረሻ መዕፀው ሓሳበይ እንዳጠቕለልክዎ ከይደናኡ ማለት እዩ ዮሃንስ 3:16 ኩላትና ድሓ ንፈልጣ ኢና ኣምላኽ በቲ ሓደ ወዱ ዝኣመነ ዘበለ ኩሉ ናይ ዘለኣለም ሂወት ምእንቲ ክረክብ እምበር ከይጠፍእ ሲ ንወዱ በጃ ክሳብ ዝህብ ክሳዕ ክንዲዚ ንዓለም ኣፍቀረ ሃሌሉያ ኣምላኽ ንዓለም ኣፍቂርዋ እዩ ንሕና ድማ ልክዕ ከምኡ
بدنغاز امالتي كبرنا املاكي هون انتوين تايلو كمنيرا املاكنا على مافكار امالت نغوبو نعدوستو نروبا نخربا يكون نفكيرو نتوم سواتي فكيرو هاليلويا املاك نعلم مسروسو عارك اخولوسي اودو نبرمو بدلو ما يحزلومن اواتاتنا دما قال عرق امبري لنالو هاليلويا سلازن احنا متعارضت خوينا امباسادرات نكون علينا مالتي كبرنا املاك يكون علم مس املاك تعرض سلازي دلي تنبر املاك اوريدي تعريق وين علم يسوس غويتاي سلازي مس املاك تعرقو نابلنا انتي نغبر علينا نلمناكم علينا يلو مالتي كبرنا املاك سلازي مچرشات ياقبلكم زدلي وانجيل املاك اوريدي مساس تعرضت علم بوغان املاك تودي يسوس غويتاي ني شيطر يخن سبنا املاك تقرو زدلي كمالتي املاك فصي ملكاي املاك كمستعرقه كاستفلط روخ نبلو لنا مالتي كبرنا املاك يكون بزعبه وانجيل قال قال نغرات كزاربي مالتي هاليلويا مخنياتو وانجيل تزعابي تل اخونا سلاذ خونا مالتي قد منويح عمتات غويتا خوم يجي تزاريبني لبيت الكريستيان كاب دينغزغزن كاب عورتن ادحنا او صايا ازمل اخت تزاربو يلن يسوس غويتاي سبين لايك 6 or 7 years قد ما ممصاينا بزعدي سلازي عدل ابزرخوف كله ندحريخو منخونكم وانجيل املاخ كل نجر بزي وانجيل املاخ ترغوم يولون كل نجر بزي مدحن نفسات ترغوم يولون هاليلويا يسوس غويتاي وانجيل انتايو ندحريلنا وانجيل جود نيوز ايوانجيليون ذبل نغريخ قال انتاي مالتيو جود نيوز طعم زينا طعم بسرات مالتيو هاليلويا ابز عالم زي اتساينا زلا انكو نجر انتاي مسلكم حجي طعم زينا كل انت يا تبلكا سبر زينا افكم زغند زمويتم اكن زغند زخوينم كل نجر the only good news is يسوس غويتا ايزبلي هاليلويا the only good news املخت عريقك ايزبل هاليلويا يسوس غويتا مثالي 10 تحموشه 30 انت يلنالو كنم بباينا زي مثالي 10 تحموشه 30 بسرات معرخ اندي نسب كم زنقحو وي كم ز كم ز كم زحيلو كنزاربينا مثالي 10 تحموشه 30 بروح قلحتا نلبي حقوسه بسرات نعصمتي يسبحو هاليلويا بسرات نعصمتي يسبحو سلازي وانجيل كنا بسروم كلنا عصعصمتهم ينقاق هاليلويا نعصعصمتها مدره بدا خططعي له قال املاح امين سلازي بسرات نعصمتي يسبحو يلو مالتي كبرنا املاح يكون انت وين تاي لكم نيره نو 120 عامت سبيخو نتا بيته سو طرا يدحينو اتليست نتوم بيته سبنا خندحنو مالنا اتليست مالتي بوحدو مخنياتو شدشه نفسات طراي دقونا نستو دقون يمغويتا تقبيلو كندز عمل سبيخ نحن انت ينبلنا 120 عامت متصبنا يامدو زيوم بقى تاشيرو مين بهايمانو تبلكا غلي سبيجي ايردوم ني يزو لكاو كند عامت يخ سبيخ قالو 120 عامت سبيخو سباي هي تحلله مالتي كبرنا املاح يكون سلاذ قالكنا اتول لنا امين اسياس سوسان حدن قطر حدن تايلنالو تنبيبي وحش مثلا خي يقول له ايش نتحطات بسرات كبسرت اغزابير قبي نيمو منفس اغزابير املح قبل عليو نسورات لبي خزنن نمروخات حرنت نأسوراتك مفتحك أوجي لأخني له مالتي كبرنا أملاك يقول ندخاتات وانجيل كسف كلهم لأخني له حجي دخنات بزوحي عينته هكذا؟ ناي سلام دخنات ذلو قنزب زي بولي كونان دخا سلام زي بولو دخاي تعنا زي بولو حقوس زي بولو بعبي منقس أملاك زي بولو دخاي سلاذ ندخان تايخات قور له تهبو تزلاتك هكذا؟ نحن خان تايزلنا يسوس ود أملاك وركن برورن يبلين يلنامش تزلن نجن بسم يسوع كرتوس بكالله تنسى تملالس يلو هاليلويا سلازي توش انا زلو برتو نايغزابير سلام نايغزابير منفس تصغان حواريانات تقبلنا سلامنتاي مئزاز امنتا كله ما حزاف كنت كلمتان هاليلويا يسوع غويتاي نمنتاينا وانجيل نسبخ زبل حساب كنرينا مالتي دا ود اكو خيرني شي دونغم سلازي هابوني قرب تكتبوني يخ محمد 10 دا
ወንጌል ናይ ግድንን ዘብጽሖ ወይ ዘብቆ ይደልዩ ወንጌል ባዕሉ አይከይድን ከምዝና አና ድመስለና ዋላ ዳዊሲ ምስ ጎልያድ ክዋጋ ከሎ ናአምላክ አምጽዩ አባይ ትውገ ናይ እግዚአብሔር ግን አባ ደብጽሖ ይደልዩ እግዚአብሔር ተዋጋ እንዲምሽ አባ ደብጽሖ ግን ደልዩ ክብረና አምላክ ይሁን ሽዑ ዳዊት አይኮነ ናው ዲቆ ምክንያቱ ንኸምዝ ተሃሪሙስ ግንባሩ ይተደፊው ሐቀ ነው እግዚአብሔር ይደፊው ክብረና አምላክ ይሁን ስለዚህ ወንጌል ዘብጽሖ ይደልዩ በዚህ ሰባኺሲ ከመይ ገሮም የምክሰሙ ኢልና ሐቀ ነው ተዘይ ተላይኹም ከመይ ገሮም በዚህ ሰባኺ ከመይ እንተዘይ ተላኹስ ከመይ ገሮም ከኸዲዮም በዚህ ሰባኺ ከመይ ሎም ክሰሙዮም ኢሉ ማለት ክብረና አምላክ ስለዚህ ወንጌል ግድን ዘብጽሖ ይደልዩ ማለት ክብረና አምላክ ንሱ ሀብታም አምላክ ንዚ ጽውዕዎ ዘበሎ ኩሉ ሀብታም አምላክ ገናኸ ንሕና ከነብጽሖ ኣለና ማለት እዩ ኣብኡ ይኮነ እንቲ ሽግር ኣባታትና እዩ ዘሎ ማለት እዩ የሱስ ጎይታ እዩ ሃሌሉያ ኣብ ሰማያት ንእግዚኣብሔር ዝሕጉሶ ዓብዪ ፌስታ ዝገብረሉ ምድሓን ናይ ሓንቲ ነፍሲ እዩ ሃሌሉያ ሉቃስ 19:10 ብዛዕባ ዘኬዎስ ከምኡ ኢልና ኣሎ ወዲ ሰብ ንጥፉእ ክደሊን ከድሕንን ስለ ዝመፀ እንሆ ነዛ ቤት እዚኣ ሎሚ ሰላም ኮነላ ሃሌሉያ ሓጎስ ኮነላ ምድሓን ኮነላ ኢልና ማለት እዩ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ውፅኢት ናይ ወንጌል ድማ እንታይ ዝኸውን ሓጎስን ሰላምን ሃሌሉያ ግብሪ ሃዋርያት 16:30 ላትና ዛ ጥቕስ እንታይ ኢልና ኣሎ እቲ ሓለቓ ሚእቲ ሲ ነቶም ሃዋርያት ኣቑሳሎ ምስ ሰፈፈሎ ብእሱ ሰቢኾምሉ ጎይታ ተቐቢሉ ንሱን ብዘላ ቤተሰቡን ድማ እንታይ ኮይኑ ተሓጎሰ ደስታ ኮይኑሉ ማለት እዩ የሱስ ጎይታ እዩ ሃሌሉያ ወንጌል ንሃገር ሶሉሽን ኣለዎ ኣሜን ወንጌል ንሃገራት ይፍውስ እዩ ክብርና ኣምላኽ ይኹን በዓል ሩዋንዳ በዓል ዩጋንዳ እንድሕርኢናዮ ወንጌል ይፈዊስዎን የሱስ ጎይታ እዩ እቲ ሃብተን እቲ ሰባት ብዙሓት ተሓረድሉ ምድሪ ደም ኮይኑ ዝነበረ ኣኬልዴማ ኮይኑ ዝነበረ ምድሪ ደም ኮይኑ ዝነበረ ሕጂ ኖርማል ልዕሊ 1,000,000 ስደተኛታት ተዕቂቦም ኣለዎ ፍሪደም ዘለዎ ሃገር ኮይኑ ማለት እዩ ምክንያቱ ኣብቲ መንፈስ ጎይታ ዘለዎ እንታይ እዩ ዘለዎ ሓርነት እዩ ዘሎ ሃሌሉያ ስለዚ ሓርነት ክገብር ዝኽእል መንፈስ ኣምላኽ ወንጌል ኣምላኽ እዩ ሃሌሉያ ምድርና ወንጌል ይፈውሳ ኢሉ ዝኣምን ሰብ ክንደዩ ሃሌሉያ ኢየሱስ ጎይታ እዩ ሃሌሉያ ሻድሻይ ነጥቢ ድማ ጸጋና ኩሉ ግዜ ወንጌል ክንምስክር ከለና ይውስኽ ብሓቂ እየ ዝብለኩም ድኻም ድሕር ተሰሚዕኩም ጸልዩ ኣንብቡ ልዕሊ ኩሉ ከዓ ከይድኩም ወንጌል ስበኹ ክትርእይዎ ኢኹም ሽዑቲ ሓይሊ ማለት እዩ ንወንጌል ጥራይ ኢሉ ኣምላኽ ድለቀልካ ሓይሉ ኣሎ ኸብረና ኣምላኽ ይኹን የሱስ ጎይታ እዩ ማዕረ ክንደይ ኣምላኽ ከም ዘረዳእካ ማዕረ ክንደይ ኣምላኽ ንዓኻ ኤክስፕሌን ከም ዝገበረልካ ክትሓስብ ከለኻ ዋው ለካ ካብዚ ድሒነ ትብል ማለት እዩ ለንቀነ ሓደ ሰብ ኣብዛ ሰሙን እዚኣሲ ቴስቲሞኒ ክነግረኩም ንበልዕ ነርና ምዞም ኣሕዋት ኣብ ሓደ ሬስቶራንት ሕጂ መስተ ሰቲሱ ሰኺሩ ሓዲሩ ማለት እዩ እንደገና ሃንግ ኦቨር ኮይኑዎስ እንደገና ከዓ ንጎ ከዓ መፂ ክሰቲ ማለት እዩ ናይ ቀትሪ ሕጂ እታ ወይተር ከምኡ ትብለና እዚ ወዲስ ሰትዮ ሓዲሩስ ሕጂ ከዓ መፂ ክሰቲ ሕጂ ነዚ ሰብ እዚስ ብዘይካ ወንጌልስ መንጠጦ ከብሎ ይኽእል ካብዚ ሓዲርዎ ንውዒልዎን ዘሎ ኢለ ውሽጠይ ከምኡ ተሰሚዐኒ ሓፊ ኢለ ከይደ ማለት እዩ ኣብቲ ባንኮናቱ ኮፍ ኢለ ስቴኪን ሃብኒ ኢለያ ስቴኪን ዝወስድ መሲለ ኮፍ ኢለ ማለት እዩ ዳሕራይ ክንዕልል ጀሚርና ጎይታ የፍቅረካ እዩ ናብኡ መፂና ማለት እዩ ኢሚድየትሊ ኮነን ኣፍተር ዋይል ማለት እዩ ዳሕራይ እንታይ ኢለኒ ንዓኻ ኣምላኽ ኢና ዋይል የኽካ ኢለኒ ተዘይትነግረኒ ነርካ ምዋዓልክዎ ነይረ ትመስተ ኢለኒ ክብርና ኣምላኽ ይኹን ዳሕራይ ነጊርና ኣነ ጎይታ ፈልጥ የ ቅድሚ ሕጂ ኣብ ሳውዲ ከለኹ ጎይታ ተቐቢለ ነይረ ሓይሊ እየሲ ኢነ ከምዚኣ ገይሩ ደውፃኒ ኢለኒ ማለት እዩ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ወንጌል ይምንጥል እዩ ሃሌሉያ ወንጌል የድሕን እዩ ሃሌሉያ ብዘይካ ወንጌል ካልእ ከድሕኖ ዝኽእል የለኒ ሰብ ሃሌሉያ እንታይ ክብለኩም ደሊ ሕጂ ንረኽባ ነፍሲ ወከፍ ኣጋጣሚ ንወንጌል ንጠቀመላ ነፍሲ ወከፍ ኣጋጣሚ ሓደ ሰብሲ ብዛዕባ እዚ ክምህረና ከሎ ዩኒቨርሲቲ ተምሃሮ ከለና እንታይ ኢለና ሓደ ሰብ መፂስ ብኣምሓርኒያታ ምስክርነት ወደ ቦሌ መንገድ ቤት ነው ኢልዎስ ወደ ቦሌ መንገድ በዚ ነው ወደ ሰማይ መንገድ ኢየሱስ ነው ኢልዎ ኢልዎ ሰብኣይ ሽዑ ኢሚድየትሊ ማለት እዩ ረእይዎ ኣምላኽ ከቐብለካ ከሎ ነቲ ትረኽቦ ኣጋጣሚ ኢሚድየትሊ ናብ ወንጌል ክትልውጦ ትኽእል ኢኻ የሱስ ጎይታ እዩ
أملاخ كم دسرح بمتاي كرد أكو مدل لمسلكم حدا حنت سبسي نحدا سب حيزاتو مزي أنا بشرش مسكراتو له حجت سواخي أبراهام نيساق ولد يساق نياقوب ولد إلو ولدو تاتريهم بيبو مالتي حجي سوال إت إت إيلا مالتي وا ليلو محدش نفس مزيست سبوق سب كذي سبغ زباس سريلا أنت أرت إيلا مالتي ولدو تاتريهم بيبو دحري مسوتو سوري بك ده نيكس تايم قال سبكت نفع سواخ خمس عندي في حيزك خمس إيلاتو بتسبكت كوريا مالتي تودن تايلوا إذا أملاخكم سخ قبولي أنا سيلوا وا إيه دا إيلاتو كاب آدم كساب أبراهام كاب أبراهام كساب داويد أربع أنكل تنو ولدو فلتامي لوا كميز ولد أبنية أملاخي لوا هاليلويا كاب خاي كون أنت خيلت هاليلويا يسوس قويتاي أملاخ بسبكت عشنت كدهن خيلي يسوس قويتاي كيلت كاب خاي كون أنبلو أبغون نخم زلو تراي أفكا خفت أملاخ يخيلو ليو هاليلويا سخور ورو تراي كمي جيرو خمزان هلو فلتي هاليلويا يسوس قويتاي سلازي نفس وقف نتك أمل أقات أمي نرخب أقات أمي وانجيل أملخ نزهربا أتعوش نازل لغويتاس نحبوه نعوه هكيرو أوش تقى يسوس ملا مجمرتا السو تريخ خزارب رأيون دو بزعباقو عسون دحر ملو ومعالت مليكا كي تزهربك أرسنال كي بالكي توعلنا تزمال أكايا خاتووطس أمالتي دي مال أكايا توطس أنيخا زمال أكايا خاتووطس كمسكر لكم دي أخا حانتي نود أوكي دحنا جو أب سمراسي زيادة حن دقمة هتكونوا كمان اليوم علي لكم نيري مش قول عخوان كاستي نيرا مسحكم قالت بحالها قزانا روز نيرا يلوم تحدا تحدها عدس نيرا تحدها قلج نيرا تحدها دورو تمسحنا لهم قال لهم عزي ودورو مش على كدورو مسح فاميلي بس مراس واو قال لهم تقرموا مالتي هجي ودورو تمسحهم يلوم بك أنا حد هدوم علي لهم قال مالتي دحري متنا ين سنة نجركا كيدوم مستخساتي جميرة مالك حجم السم ساتيو يقريتات فنفنو سوات كيتلو نلعل بيلو تحدا مالتي حجي نلعل بوميت مسجبرلو توتة بالونجا توتة عتر توتة وا مش دورها تمسي حاجة لدا إلك أنا يلومو نو نو إذا تدور هنا دبل عت عتر يدور سنلا تدور هي وساتن بحجي لوم مالتي حج عتر تمليك عتر يخا توتة برازر دوره تمليكا دوره خاطوت سلازن تيغبلكم دلي يسوس ملامو يسوس هاوت هاليلويا يسوس غويتاي سئللتان چفچاوا نو غويتاي هون هاليلويا كبرن اغزابير يخون فاينالي انتيغبلكم دلي ابي يونيفرسيتي خلنا زدال اخوانيرا تراكت زي يصق بنجرات بالمتان كحجزكم كا ايكويبمنت كتعتقو نت حزب املاح صبو كل غزي مالتي بطعمي انا وشتي وانجيل املاح مدي يدلو يمسكر الله غويتا هبن له نفسات تحلف شو من كلتا نفساتي بنا مالتي كبرنا املاق يكون تا ندحر رقيب كا مدحوي ديسبليكت قبر اللي خطا زي صقب انجرات بن مالتي تراكت نحنت نقت احتمال 36 سنتيم هكيرو ميت تراكت تحتيم كا 36 قرشي يودا الكا مالتي كلها يصاري يا مزي متى نصبو غيرنا خنعيو اذا زي صقب انجرات بن تراكت اب يونيفرس خلنا يما يطقب انجرا كلها بامحارنيا تگرنيا ني دي صحفانيرا أنا يونيفرسيتي مقالي إيه تماهيرا مالتي حدا شح تماهرو أمن تنيرنا out of 30,000 people مالتي حجي أفتخلت سومون عرفتنا وانجيلينا نوز سبك خير كله نحنا حانت سومون تسومون تسألوت النحز تحانت سومون كافتن كتماثات تماهرو نسدد مالتي حجي زيا زي تسقى بنجارة تبل كمزات رئيوة ناي مسوب ناي نجارة سلازخونة ولا حانت كالئية بلا كمزي advertise ناي مقبئة مسلكة مالتي حجي انتيا تبل بحث يروح قلت لكم كيف نوحنا مثلاً سب أم مدرخنا برسي أنت يزيد ليه إنجرا يزيد ليه سلزم نجوي بلع فارس بلع مشيت بلع ما ليش وقت أمي صباح كأخو مدلل مالتي حسب مستمجف كياجن زيت مية كنجرا له اعتبر مالتي نزين إنجرا زس كتره بوفق عدنيا دي خا اعتبر مالتي هج الناريشين جرا سلطة أتو وش تخطى أتو يا مالتي خمدي يسوس جويت إلى يكون تنتجمر وي سؤالك تأتو يا خاطري تقبل كي يكون فردي بالله نزين جرازي سبك رخبو يزعر ماليسو يبلع ماليسو سيف قبر لعل تحتني بلع حنساب مستمقب كاقن ديت ميه كان جرالو سلامن تايق على أملخ بنجرا تمسيلو تبل شعو انجرا قدنا تزد ليكا تزي تمقب كاي تبرت عني خاو عليتي ما عالتاو يخا أزد ليكا تمالي أزي بلعيني رئي للو مخي بلع زوع السبيل هكيرو
سلازي تمالي بزوح بايبل ام بي بي ام ولومي من بابا يلين نزبل كايلن مالتي سلازي نزين جراز قدني خا ترغبو زلكا ترغبو فقادنيا ديخا اعتبر مالتي تراست مي لعلي 100 سوات بسلك يدوي لهم لي بزا تراكت زي 100 سوات يسوس غويتاي افتن كتماتات ناي تگراي كاب شره جميركا اكسوم علامات اكورم ادو قدام اصبي زبال كسبت وشت غطرات يا خيدا تراكت مالتي ዲያቆናት አብ ገዳማት ዝነብሩ ከምዝ ዝብላን ቢብናሲ በከመይ ተሐጉዘና ከነምቦነ ዝቃል አምላክ ኢሎምና ማለት ነው ክብርና አምላክ ይሁን በከመይ ንእክቦን ይርና ነዚ ትራክት መህተም ኸክ ነግረኩም ሕጂ መታን ኢኒሺየት ከገብረኩም አፍፑል ቸርችታት ናይ ኢትዮጵያ ቶም ተማሃሮ ጫማ ንጸርክ ማኪና ናይ ቶም ሰብ መኪና ንሐጽበሎ ሽዒህቦና ማለት በከምዚ 180 ሺህ ብር አኪምና ሽዑ ኮንፈረንስ ነዳሉ ቶም ደምህርና በዓል ወንጌላው ማሙሻ ወንጌላው ያሬድ ጥላሁን እናምጾም ማለት ከዕጥቆና ደኸሉ ብሳቶም ስማሃሩና ሽዑ ይለቆና ናፍተን ከተማታት ማለት ሳቶም ኸዱ አዶም ንሕና ኻ ሊደርስ ጌርና አዕሰርተ ሐሙሽ ሰቢና ንሰድድ እታ ከተማ ሼክ ያተኾን ሽዑ ኽነግረኩም ኣይክእልኒ ተታሒዝና ገሌና ቤት ማእሰርትና ኣቱ ኣብቲ ቤት ማእሰርቲ ኻ ንሰብኽ ንዓይ ሒዞም ሓደ ግዜ ርእሰይ ላፂኦም ኣብቲ ቤት ማእሰርቲ እትዮምኒ 19 አነ ዝበሉ ማጅራት መቼም ዝባለው ኢትዮጵያ ሰረቅቱ ኡፀኒ ሆምኒ ናይ ሽምዓ ክፈል ይለው ምን ከፊለ ታየርካ ተአሽርካ ተዕለሊ ኻሽዑምሽ አነስ ወንጀል ለኮንኩስ ወንጌል ይሰሪሕ ይለው ታይ ወንጀል ወንጌል ናስከይ ነው ምን ተዛረብ ሽዑ ኾይን ሃሌሉያ ኢየሱስ ጎይታይ መስኪረሎም 19 ሰባት ሰማያዊ ባይብል ናአሹ አምጽዮም ለይ ንኹላቶም ሂብዮም ሙሉእ ለይቲ ክንካት ዓይናን ሓድር ሽዑ ይመስክረሎም ዘምረል ናይ ሎምኒ ናይ አውታሩ ይትበል ናይ መስፉንጉት አረስንት ዝንት ዘምረል ናብሎኒ ዝምረሎ ሙሉ ለይት መዝሙር ኮይን ማለት እንታይ ያክብለኩም ደሊ አፍታ ሓደ ዓመሲ ዕሊ 100 150 ሰብ ጎይታ ይቀበል ማለት ክብርና አምላክ ይኹን ሽዑንቶም ቸርችታት ነረክቦም ናብ ዩኒቨርሲቲ ንምለስ ማለት ዳሕራይ ኮሌጅ መምህር ምስኮንኩ ካፍተን ድኽፈለን 2500 250 ይእክበን ነይረ ኣኪበ ኣፍቲ تتخلت تشيرج حدا وانجيلاوي دمو زخفلو انا جغنناتي يكونكم كنغروكم ديلي سوري احوات كبرات غني كال يخبلوكم ديلي حموش شميتي مغنياتو ندحرو فول تايم اغلغال دي غبر كالو ميملوس يوم يمكن ايماجين اب تزنبرني ابو تاخ معرخ انداي هيمانوتاوي اخرارينت كم زلو مالتي انا خفلكاي فول تايم اغلغال خدي ليو مالتي دمو ز ورح ورح خفلو አፍታዝ ነበራ ቦታ ካ እንደገና ስኳ 9 ሰባት ተጠሚቅና ማለት ኢየሱስ ጎይታይ ይካሉ ይካል ሐደ ያንግ ብዙሕ ደሞዝ ደይብሉ ንድሕርከም ኸገብር ክኢሉ ሕጂ ኢማጂን ክንድምንታይ ክንገብር ከም ንኽእል ማለት እቲ ልብ ንድሕር ተተሲኡ ፍቓድ ልብ እንተሎስ በቲ ዘለዎ መጠን ቅቡል ይምበር ብዘይብሉ መጠን ኣይኮነን ኢሉ ቃል ኣምላኽ ኢየሱስ ጎይታይ ስለዚ ንኽእል ኢና ማለት እዩ ኣብ ታሕቲ ናይ ዛ ትራክት እዚኣ ናይ ፓስተር ቢኒ ናይ ማማ ሕሪቲ መን እስያት ከኣናተይ ጌርና ኣለና ቴሌፎን ማለት እዩ ብኢሜይልኩም ክሰደልኩም ኽእለ ኤኒ ታይም ፕሪንት ጌርኩም ኣብ መኪናኹም ሓዝዎ ኤኒ ታይም ኣብዚ ዓዲ ሰብ ስለ ድህወኽ እዚኣ ክተንብባ ትኽእል ዶ ብሩኻ ወይ ንድሕር ፈቲኻያ ክትድውለለይ ትኽእል ኢኻ ንብሎም ማለት እዩ ኣልግብ ነብለሎ ኣብ በዓል ትራክ ድራይቨርስ ኣብ በዓል ኣማዞን ኣብቲ ኣፍ ደገ ብዙሕ ሰብ ይድውዕል ሓቂ ዶ ከንብቦ ክሪኦ ዝደሊ ብዙሕ ነገራት ኣለዎ ማለት እዩ هب نبلهم ام بباموزيا تعرف قادنيا خونكا كنزرارب نخلينا سلككم تصحيفكم مالتي سلازي نوانجيل املاح نتس هاليلويا يسوس غويتاي بز منفس زدما كنصلينا حجي هاليلويا ودي لوخ حساباتي اغزي ابيهير يخليو هاليلويا اغزي ابيهير يخليو تايلكم نير انتوي بخلتن بحيلن ايكونن بمنفسي يبل اغزي ابيهير غويتا سراويت هاليلويا كبرنا املاح يكون حجي ጎይታ አዕጥቀኒ ሃሌሉያ ሃይልኻ ሃበኒ ክንብሎ ኢና ሃሌሉያ ብየሱስ ክርስቶስም ሃሌሉያ ጎይታ ነዚ ዝተባህለ ሕተመልና ሃይልኻ ሃበና ክንወፅእ ርድኣና ሃሌሉያ ትኽእል ኢኻ ንስኻ ሃሌሉያ ክእለትና ንስኻ ኢኻ ፍልጠትና ንስኻ ኢኻ ሃሌሉያ ኩሉ ኻባኻ እዩ ጎይታ ሃሌሉያ አንተ መዝሙር በጊታር ጌረ ክልተ ሰለስተ ደቂቅ ዝምረልኩም እየ ለአኸኒ ትብል ናይ ዋዕልዮና ሳንሶሱና
Hallelujah. Amen. First, let's go and listen to the radio. Hallelujah. نتفرح زلبو أتوعوا إلو قال أملا خليلويا نقالي أتوم منزعكم أوتوا نقالي أتوم دنقص لهم خليلويا تمسانا زلو سلام إذن يخن موتا يكونن خليلويا يسوس قويتا إتسأقان هواري أن نتنتقبلي إخباخا fervent prayer نتسألي حجبك خليلويا موتا أكون لنا من سيات كن النقاقا خليلويا كمي جيركا جنزب كم زمت كمي جيركا تسبق سرح كم ترخب تماهيرنا هنا we are expert in these things مالتي حجخ أب خمي نفسات كم زمان تكون حسب هاليلويا مقنياتو هابتنا إذا علم زيا كل خحل فيه نفس وعي مسانا زخرو توم نمت أم نفسات يوم آمين يسوع سقويتاي هاليلويا أب زيا مزمور ذل لقالات بتعمس لازم أسد أن يخذ مر لكم هاليلويا جميرو نبها وراء يتنحى وانجلين بزوح زمنات اجخى وانجلين أبي يلو هزبيس عن فلتات يتأفي علو هزبيس His boot of the unknown. So I'm feeling it. Man, can it be? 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 Wait on a eye, the home barata. The offer me to head and come. If I need a car, if I Memphis car, I need a car, if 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 I أو أن بزيت خان بلوسكي إب أني بزيت خان أتبع أني بمنفس خان لعين دخوم بريا خان أقوم أني بتيا خان لأخلي عليك خدر خان لعين دخوم بريا خان أقوم أني بزوح ما أسرتي سقاين مكرا زمات وانجلي ببزوح تسببا من تقالي كبلو حليفهم قدوسا نايلومي كريستيان تقالو نزقال من كيك خيدا ليون من كل أخي قويتا يا خوامنا من دلو كيك خيدا ليون قويتا قويتا أنا عيني جخوم بارقا لآخر من كخيدا لكا قال كده أنا نحبش هاليلويا إبعاني بزيتك أتبعني بمنفس كار نعيني دفن بريقا أؤمني بتأيقا لا أخلي عليك فدقا نعيني دفن بريقا أؤمني بتأيقا لا أخلي عليك فدقا
فلات بزي فلات نسيطان زملفا نبزمت اتفقات زمرحا دلوا من دقاك وتنيو كبزلو قون عبرا بيس بخوان جيل أو تقاين حرا هزبي تفعلو سعان فلتك من كل أخي من كك خدلي ودمسنا قوي تعيزيو من كل أخي كخد الليو نبلوسكي ويتان عين دخون باركا لآخني كخد الكا عدونا حفا بي الناس من المنقرو ابعاني بزيتخا أصبعاني بمنفسكا نعين دخون باركا أقومني بتقاقا لأخلي عليك خدلك نعين دخون باريخا أقومني بتقاقا لأخلي عليك خدلك إزي هواريات نبرا نفسا جدت مسكر بزوحة كألفات لو مجينا ونجي زي فلت نفسات زي سمع اللوان زي قلب السرات زي مجرسة كزبي هزبي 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 أفعلو سعان فلتك من تلقي حساباتي ودي اللغو أبقو نغم زلو تلا أخت دالي خدي خلو معان تبلو